قل لو شاء الله ما تلوته عليكم ولا أدراكم به، فقد لبثت فيكم عمرا من قبله، أفلا تعقلون۔ بگوش کہ اگاں اللہ ءَ بلوٹتیں، گڑا من اے نہ ونتگ ات شمئے دیما و ناں من شمارا ایشی خبر داتگ ات۔ پرچی کہ من شمئے تہا یک بلاہیں عمرے گوازینتگ چہ اشیا، بزاں قرآن ءِ آیگا پیسر۔ آیا نی شما نہ فہمت؟ بزاں منی اے قرآن ءِ تلاوت کنگ اللہ پاک ءِ مرضی و لوٹ ءِ رہبندیں و اے یک حیرانی چیزے ات کہ یک نزانتکارے کہ آئی ءَ تعلیم نہ ونتگ، نہ اشکتگ و ناں کہ عالم و زانتکارانی دیوانے ءَ نشتگ و ناں آئی ءِ ملک ءِ تہا زانتکار بتگ و آ ہنچیں قرآنے بوانیت کہ آ ہنچو فصیح ایں کہ ہچ زبان فصاحت ءِ تہا آئی دیما اوشتات نہ کن۔ آئی ءَ ہر پیمیں علوم مان و آئی ءَ ہنچیں غیبی ہبر مان کہ آیاں بید اللہ پاک ءَ دگہ کس نہ زانت۔ قرآن ءِ اے دراہیں جوانی پہ اے ہبرا بس انت کہ یک نزانتکارے چونئیا چہ وتا اے پیمیں کتابے جوڑ کن۔ پمشا زانگ بیت کہ اے اللہ پاک ءِ کلام ایں۔ تفسیر الکشاف لزمخشری۔ بزاں چہ نبی بیئگا پیسر 40 سال من شمئے تہا گوازینتگ۔ منی اے زندگی دراہ شمئے دیما انت و شما وت دراہ منی امانتداری و راستگوئی ءِ منوک ات کہ ناں من ہچبر امانت ءِ تہا غداری کتگ و ناں من کسے ءِ سرا دروگ بستگ۔ وہدے کہ من یک انسانے ءِ سرا ہچبر دروگ نہ بستگ، گڑا مزن شانیں اللہ ءِ سرا چون دروگ بنداں؟ باید انت کہ شما وتی عقلاں کار بندیت و منی سرا ایمان بیارے۔